السلام علیکم۔ اے ݙیکھ گھنو سئیں، جھڑ سئیں۔ ماشاءاللہ۔ اللہ سئیں خیر دی بارش ݙیویں۔ خیر دی بارش ݙیویں۔ السلام علیکم سوہݨا، کیا حال ہے؟ وعلیکم السلام سئیں۔ طبیعت شبیعت سیٹ ہے؟ شکر ہے اللہ۔ فٹ فاٹ۔ مطلب کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ، رب دا احسان ہے، فٹ فاٹ۔ او مزے۔ اچھا، ہک ٻیا سوال میں چا تے آیم تہاݙی نظر اچ۔ جی بس۔ سوال دا جواب ݙیسو؟ جی ݙیسوں۔ ݙیسو؟ ضرور ݙیسوں۔ ہک چیز ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ اگر میں ہونکوں زمین تے مرینداں، جی ہاں۔ ہولے ماراں یا میں ماراں؟ سٹیندی۔ سٹینداں یا زور دا مرینداں، او میݙی مرضی، میں جیویں ہونکوں ماراں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ تاں او کائنا ٹٹسے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ جی ہاں۔ اگر او پاݨی چ میں ماراں، ہاں۔ او ٹٹ ویسے۔ کمال۔ ݙسو۔ کیا ہوسے سئیں؟ مشورہ کروں ہک ٻئے نال۔ مشورہ کرو، جݙاں کہ میں ماحول ݙکھا کے نا، سامݨے سکول ہے وے۔ اے سارا علاقہ ہے ویسے، ماشاءاللہ، کیا خوبصورت علاقہ ہے۔ اتے ݙیکھو۔ اتے تاں جھڑ جھڑ ہے۔ ہاں، اڄ بارش تھیوݨ دا امکان ہے۔ ایݙوں مولوی اے آمدا پئے۔ میں تہاکوں، ہیلو، جی، جی۔ سوال دا جواب تاں سوچو نا۔ بڑا آسان سوال ہے۔ ݙسوں؟ ہاں، ݙسو۔ ٹشو تاں نہیں؟ ٹشو۔ یار، ٹشو ہے واقعی یار۔ کمال۔ دیکھ، میرے خیال ہے تیکوں مطلوب رسے۔ کیا پتہ؟ ہاں؟ مطلوب۔ 2-2 لکھ، 3-3 لکھ پیسے کڈھویندا کھڑے، اونکوں پتہ ہی کائنی۔ ہاں۔ اچھا۔ سمبل صاحب، 2 منٹ۔ اچھا، ٻیا تہاکوں میں ݙسیندا۔ ٻیا تہاکوں میں ݙسیندا، تساں میکوں ݙیسو جواب۔ ہاں؟ پہلے وی ہک میں سوال کیتا ہم، جیڑھا یوٹیوب تے وی، فیس بک تے وی کافی لمبا ڳئے، تے اوں سوال دا جواب میکوں کوئی نہیں ݙے سڳیا۔ نہ کیتے کوئی ݙے سڳسے۔ 30 والا وہ۔ وہ 30 والا۔ ہݨ مختصر ڳالھ اے ہے، مختصر ڳالھ اے ہے جو بھئی 17۔ کیا؟ 17۔ ہاں۔ ہاں؟ ٹھیک ہے۔ جیڑھا 17 ہے، ہاں۔ تساں ݙو اچ میکوں کر ݙیو۔ یعنی کہ اے ݙیکھو، اے ہک، اے ݙکرا پئے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ ٻیا اے آ ڳئے۔ ٻیا اے پئے ݙکرا۔ ہاں۔ ہک ݙکرا اے پئے، ٻیا ݙکرا اے پئے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ اتھاں 21 دے وچ میکوں ٻکریاں ٻدھ ݙیو، 17۔ سنگل کر تے۔ ݙو اچ ہن۔ ہاں۔ اے ایکوں کلہ سمجھ گھنو، ایکوں کلہ سمجھ گھنو۔ ایکوں کلہ تے ایکوں کلہ سمجھ گھنو۔ تساں 17 اچ۔ ݙو کلے ہن سئیں، ایکوں 21 اچ کروں۔ پوری نہ ہووے۔ یعنی کہ پوری نہ ہووے۔ 17 ہے، آدھی 16.5، یا ساڑھے ورتے 8۔ ایویں؟ 21 کر تے۔ اے ݙیکھو، اگر تساں میکوں ہی سوال دا ݙو اچ تساں میکوں ڳݨ ݙتے۔ 21 ہووے، ہک اچ 21 ہووے۔ ݙو اچ 21 ہووے، ایں اچ 21 ٻدھیجے، اوں اچ 21 ٻدھیجے۔ اگر ایہو تساں میکوں ٻدھ ݙتوے نا، تہاݙا جیڑھا او ٻیا سوال دا کتاب دے 30 والا، ہاں۔ تے 5 کلے والا، او جواب تہاݙے کیتے آسان بݨیا ویسے۔ تساں صرف انہیں ݙو دا ہک کرݨا ہے۔ ٻیا ݙسو۔ ہاں نہیں، ہاں۔ ہک لیلے کوں کوہسوں چا، ادھ اݙے چا سٹو۔ اے کوہݨ والی ڳالھ کائنی، قربانی کوں دیر ہے نا۔ ہاں۔ قربانی کوں دیر ہے۔ مسئلہ حل کر وے مولوی، اے لیا۔ وے آ مولوی آ۔ کوئی دم درود کر اللہ دا بندہ، ساکوں تاں رولی ویندے۔ کہیں ویلے 30 ٻکریاں ٻدھ ویندا پئے۔ پہلے ہن 30 ٻکریاں سئیں۔ 17 ٻکریاں ہن۔ 17۔ 2 کلے ہن۔ 2 کلے ہن۔ تے ہونکوں یعنی کہ 21 اچ ٻدھوا ݙے۔ ہک اچ؟ 21، 21۔ 21 اچ۔ یعنی کہ 5 21 ہے، ہاں۔ 3 21 ہے، 7 21 ہے، 9 21 ہے۔ یعنی کہ 10 کریسوں تاں پوری ہے، 4 کریسوں تاں پوری ہے۔ ہوندے وچ آ تے ٻدھو۔ ہݨ ݙسو، کیویں ٻدھو؟ اے ہݨ تہاݙی مرضی جے جیویں تساں ٻدھو، میں ݙے کماں ݙے گھناں، لڑی سدھے امدی پئی ہے۔ اچھا، اسی تساں اے ݙیکھ گھنو ولا سمندر سی۔ اے سوری، یا اے بادل۔ اے ہے ساݙا سکول سی۔ بچپن کوں اساں ہی سکول پڑھدے ہاسے، جݙاں اساں پڑھدے ہاسے، اے دیوار شیوار کائنا ہئی۔ ہݨ تاں ماشاءاللہ دیوار شیوار بݨ ڳئی ہے۔ زبردست ماحول بݨیا پئے۔ ہاں، ݙسو۔ اچھا، ڳالھ سݨو۔ 17 تھی ڳئے نا، 18 ٻدھݨے۔ میکوں اے ݙیکھو، ڳالھ سݨو، 17 ٻدھݨے۔ 9 ٻدھو چا، ہک اچ 8 ٻدھو چا۔ 8 کائنی ٻدھݨا سی، 8۔ اے ݙیکھو، ہیلو، ہیلو، اے ݙیکھو، 2، 4 میں، اچھا، میں تیکوں سمجھاواں، ہیلو، 17 ٻکریاں ہن، 2 ہن کلے۔ 17 ٻکریاں تساں ٻدھݨے ہن 2 کلے دے وچ۔ او ہݨ تہاݙی مرضی جو تساں ہک کلے دے وچ 11 ٻدھو، 11 21 بݨدی ہے۔ ہک کلے دے وچ 13 ٻدھو، او 21 بݨدی ہے۔ ہک کلے وچ ہک ٻدھو، او 21 بݨدی ہے۔ یعنی کہ 21 کیا ہوندی ہے؟ ہک ہوندی ہے، ترے ہوندے، پنج ہوندے، ست ہوندے، نو ہوندے، 11 ہوندے، 13 ہوندے تے 15 ہوندے۔ کلے ساکوں ݙو ݙتی کھڑے۔ کلے تہاکوں میں ݙو ݙتی کھڑا۔ ہݨ تساں ݙو ٻدھݨے نے کلے دے وچ۔ ہݨ ݙسو۔ ادا 14 پوری تھیندی ہے، 14 نال ٻدھیندوں۔ اچھا، سݨو، میکوں تساں جواب چا ݙیو۔ ہاں۔ میں، اے ݙیکھو، تہاکوں میں پہلے وی آکھیا، میں جواب ݙیوݨ دا پابند کائنی۔ میں پہلے آہدا پیا۔ ٹھیک ہے نا؟ سوال کرے دی۔ ہاں۔ جیڑھے واسطے کوئی نہ ہووے تاں کوئی نہ۔ نہ، نہ، اے غلط ڳالھ ہے، ݙیکھو، اے ݙیکھو۔ اگر تساں، اے ݙیکھو، اگر، سݨو، سݨو، اگر تساں اے ݙو، اگر تساں ٻدھ ݙتا میکوں۔ ہاں۔ 17 ݙو کلے تساں میکوں ٻدھ ݙتے وے، ایویں سمجھو پہلے 30 والا جیڑھا ہوے سوال، او حل تہاݙا تھی ڳئے۔ کمال۔ یعنی کہ 90% تہاݙا سوال دا جواب آ ڳئے۔ گائز، ہمیں سمجھ نہیں آ رہا، ٹھیک ہے، آپ کمنٹ میں کر کے بتائیں کہ کتنے۔ ٹھیک ہے نا بھائی، بس بات ہی اے ݙیکھو، اے ݙیکھو، تساں میکوں جواب چا ݙیو۔ جی، جی۔ جواب چا ݙیو، آپاں ہݨ پئے ڄلدوں ہوٹل، جیڑھے تے آکھو تہاکوں میں روٹی کھوینداں۔ ابو۔ ابو عاشق علی۔ ہاں۔ سائیں میݙا، کیا دا سوال ہے؟ دھاڑ پٹکے لڳے کھڑن، ݙسو۔ سوال اے ہے سئیں، ٻکریاں 13۔ ٹھیک ہے۔ کلے ݙو۔ اوکے ہو ڳیا۔ آپاں ٻکریاں ٻدھݨیاں نے ݙو کلے دے وچ۔ صحیح ہے۔ ݙو کلے ٻدھݨے نے، 21 کر تے۔ 21 دا پتہ ہی۔ 21 کر تے۔ نہ، نہ، 21 کر تے۔ اچھا۔ اے ݙیکھ، ہک تھی ڳیا، ترے تھی ڳیا۔ ݙسو۔ تساں میکوں سوال دا جواب ݙے ݙیو۔ تہاکوں ہݨ ہی ہݨ میں ایویں ڄلدے پیوں آپاں۔ کیا کراݨا؟ کراچی، کراچی دا عام ہے، تو وݙے ہوٹل تے کوئی ڈیزل کے ݙیندا۔ اساں ویندوں ٻکرے ٻدھݨ والے دے۔ ہاں۔ کیویں ٻدھیندے؟ ٹھیک ہے۔ ہاں، کیویں نہیں؟ ہاں۔ یار، آسان جیہا سوال ہے تے آسان جیہا جواب ہے۔ تے جواب ݙیوݨ دا میں پابند کائنی بھئی۔ پوری دا مطلب ہے 4، 2، 6، 8 تے 10، اے ہوندے ہن پوری۔ ہاں۔ اے آہدے ہن 13 کوں کیویں ہونا ہے، ݙو کلے ٻدھوں؟ ساڈھے ساڈھے تاں نہیں تھیندا۔ اے سوال تاں ساݙے دماغ تے سمجھ توں ٻاہر ہے۔ کتھاں ہے، نہیں نکتا کہ۔ ایویں کرو، تساں ݙوہیں ہتھ کھڑے چا کرو۔ ہاں۔ اساں ول عوام نوں پچھدوں۔ عوام ݙیسے جواب۔ اساں من ڳیوسے بھائی۔ تساں ݙسیجو سئیں۔ ہاں؟ من ڳیو نا۔ کھڑے۔ ہاں؟ چلو ٹھیک ہے۔ تساں اے جیڑھا بندہ میکوں سوال دا جواب ݙیسے، اوں بندے کوں میں اے سمجھ انعام ݙیساں۔ ہاں۔ باقی سوال دا جواب دا ݙیوݨ دا پابند میں کائنی۔ اچھا، اے میں پہلے تہاکوں میں آہدا پیا، میں جواب ݙیوݨ دا پابند کائنی سئیں۔ ٹھیک، اوکے۔ ہاں، اوکے۔ اللہ حافظ، پاکستان زندہ باد۔ زندہ۔